गुलदस्ता तहनीयत व इस्तकबाल आपके सामने पेश करता हूँ। समाअत फरमाएं। बज़्म-ए इल्म व अदब है ये क्या खुश अदा, मरहबा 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 मरहबा। बज़्म-ए इल्म व अदब है ये क्या खुश अदा, मरहबा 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 मरहबा। आज रहमत नगर में है कैसी बहार, नूर रहमत की है चार जानिब फुवार। शाम पुर नूर मौसम भी है खुशगवार, माह अंजुम की है एक दिलकश तार। कह रहे हैं यही बुलबुले खुशनवा, मरहबा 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 मरहबा। मेज़बानी मुबारक हो शेख़ वसीम, मौलाना वसीम साहब। मेज़बानी मुबारक हो शेख़ वसीम, ये फिदाकारी है तेरी कितनी अज़ीम। बहुत अच्छे। हर तरफ फैली है रूह परवर शमीम, मेहमानों पे है लुत्फ़ो तेरा अमीम। फर्श रह दीदाओ दिल को भी कर दिया, मरहबा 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 मरहबा। और ये शेर बतौर खास इरशाद हो। फिर सजी है सितारों की ये कहकशा, फिर सजी है सितारों की ये कहकशा। है शफीक़े मुकर्रम ही रूहे रवा, शेख खालिद है जो धड़कने पासबा। मुल्तज़िम मुहतमिम सबके वो तर्जुमान, हर घड़ी पासबा के लिए वो फ़िदा, मरहबा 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 मरहबा। बहर इल्म मोहब्बत का है ये आमी, बहर इल्म मोहब्बत का है ये आमी। अपने महबूब हैं मिसले लालो अतीक, अपने महबूब हैं मिसले लालो अतीक। महव थे जो दे पे हम में सलमा शफी,
اور مفتی نیاز ایک مخلص رفیق، ان کی محنت سے ہی کام آسان ہوا، مرحبا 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 مرحبا۔ خوشبوؤں سے معطر ہوا ہے چمن، خوشبوؤں سے معطر ہوا ہے چمن، نور و نکہت میں ڈوبی ہے یہ انجمن، غائبانہ تعارف تھا اب ہے ملن، علم کے نشر و تشہیر کی ہے لگن، ہر کوئی رشتہ علم دین سے جڑا، مرحبا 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 مرحبا۔ جمع ہے آج احباب و دور و قریب، دل میں ہے جذبہ شادمانی عجیب، علم کی شاہراہوں کے ہیں یہ نقیب، جن کے دیدار سے ہم ہوئے خوش نصیب، کاروان ادب یہ فروکش ہوا، مرحبا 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 مرحبا۔ اور یہ شعر بطور خاص اعظم گڑھ میں ہونے والا یہ پروگرام ان کی طرف سے ارشاد۔ علم کے خوشا چینوں کا ہے یہ ہجوم، ان نگینوں کا ہے ہر طرف سے خدوم، ہے یہ نوری لباسوں میں ماں و نجوم، دور جن کی عظیمت سے باد سموم، آزمی سرزمین کو شرف یہ ملا، مرحبا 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 مرحبا۔ ہے زمین پر یہاں کہکشوں کا نزول، بطور خاص علماء کرام کی طرف سے یہ شعر پیش کرتا ہوں۔ ہے زمین پر یہاں کہکشاں کا نزول، آئے ہیں بزم میں وارثان رسول، باعث خیر و برکت ہے جن کا شمول، جہد پہ ہم کا یہ سلسلہ ہو قبول، حب فی اللہ کا ہے یہ مظہر جدا، مرحبا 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 مرحبا
مرحبا مرحبا مرحبا مرحبا. اور یہ شعر آخری سماعت فرمائیں. شمع محفل ہمیشہ درخشاں رہے. آمین. شمع محفل ہمیشہ درخشاں رہے. روشنی اس کی عالم فروزاں رہے. تا ابد علم کا یہ گلستاں رہے. پاسبان ادب بزم عرفاں رہے. ہے ہمیشہ یہ ناصح کے دل کی دعا. مرحبا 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 مرحبا. بزم علم و ادب ہے یہ کیا خوش ادا. مرحبا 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 مرحبا. بہت خوب ماشاءاللہ.